تکلیفونو دی زلبے کڑما پزاند تی کڑما دا پار تکلیفونا مور جانت کو مانا لارے سب دا پاتی زمزم اسلامیک سٹوڈیو دا وائس اپ ہارٹ زخو دا حسنا خبر نا اوما پارا تا اخو دل دجوان طول مقصدنا خدا یا حسو بی مور موکڑے لونا آباد تل دا مور پکور کی بینا دیر خوش نصیبا آغا خالق ویے چی آواز درکلے ورلا ورکلے جوابنا دخپل مور دخلے نظار شما سحر ما خام چی پر دعا رات کبینا چپا کور کے مور سی گئے پہاغ کور کے بہمیشوی بغارونا دا مور پسر میں کھرو دان دے دپلار پسر میں کلے ٹول قدر کبھی دا قبول شوے حج سواب دیا سوچ دپلار مخوار تکتل کوی پمینا نور دسنوے خوچتا پاتا چی گورم دزڑ لری مش غمونا یا غب چراتا اکڑے راجو دے شما مور دا آوازنا دلو گی شما مور دا آوازنا دلو گی شما یا غب چراتا اکڑے راجو دے شما مور دا آوازنا نہ دینوں گے شما مور دا آواز نہ دینوں گے شما ستا خوشالو دا پارا مورے داس بڑی رے سختی تھیر پزان کڑما ارمان باؤکڑے کمر گراغے ظالم مکڑا مورا اپلار سر جنگونا دا چاچ خپلا ابے ناوی دا پلار پکور کے یا سر جنتے روینا خدر دا مور پکار دے خلقا دا قدم نو لاندشت دے جنگ زندکڑم گلزان دکڑو خورے دلوے سار بدی زسنگ ہے روما دچاچے مور پا دنیا ناویا دزندگے ترے نلگ اکڑتا پوسونا مور خدا پاک اللہ نعمتا دے
دے نعمتا خدر پسر سترگو منما ستارانا گانو کے جن دنا اشتا عمر دی ڈیر شا رب تدا کم سوالنا چان خف چے مورا اپلا روی حغ بندبا تر قیامت ٹکر خورینا دمور خدمت کا بہر حال کیا چی عقب گلا دستاوشی بخش شنا چی خوگ آواز ود سلمان دا عقب گل مصر پزڑ کلار کبینا